chers invités, chers amis, marhababikoum encore une fois. Cette cérémonie est la troisième cérémonie de l'année pour la sonnerie de cloche pour l'introduction de la société Sotemaï. Donc, on a eu SAH Tunisie, donc Lila, qui s'est faite le 8 janvier. Le 10 janvier, nous avons eu MPBS. Et aujourd'hui, nous avons l'honneur et nous sommes extrêmement heureux de recevoir aujourd'hui la société Sotemaï, deuxième société du groupe Ardenave qui s'introduit sur la bourse. Je souhaiterais tout d'abord vous dire qu'on est extrêmement heureux par les nouvelles qui nous viennent de nos politiques, puisque hier et avant-hier, la Tunisie a connu deux décisions qui ont agi sur le moral des investisseurs et sur la bourse de Tunis. Tout d'abord, l'adoption de la Constitution, ensuite la formation du nouveau gouvernement de Simet Ijma. Ces bonnes nouvelles ont immédiatement réagi, ont immédiatement donné quelques points de croissance à l'indice, puisque hier, à la clôture, l'indice de la Bourse de Tunis a pris 1,5% dans un volume de transactions qui s'est substantiellement ou nettement amélioré. Nous espérons que ce climat de confiance et de détente va continuer pour donner à la Bourse de Tunis la possibilité de continuer à financer l'économie. في 2013 كانت سنة الدرجات بامتياز يعني 12 درجة كان في البورصة والسنة إن شاء الله احنا في هذه المؤسسة الثالثة وهي زهرة أيضا من الصناعات التونسية وهذه فيها خاصية الاستثمار أو التصنيع الجهوي لأنها جاية في البجيات وفيها تشغيل وفيها يعني تنمية جهوية مهمة جدا في الـ في الـ في الـ في, الـ في القطاع ده. هذه المؤسسة الثالثة في 2014. أنا أقول إن شاء الله تكون سنة 2014 تتزامن توا مع بوادر ونقول انفراج سياسي احنا 2014 ونقول إن شاء الله تكون سنة الانتظارات الكبرى. الانتظارات الكبرى لأننا ننطلقوا في وضعية فيها شبه استقرار سياسي لأنه عندنا دستور وعندنا حكومة جديدة اللي عندها كابيتال كونفيونس نورمالمون ما تمتعتش بها الحكومات السابقة إن شاء الله تكون تتوظف بشكل إيجابي. فرحان بلادي فرحان بتونس الجو المنعش هذا النهار العظيم اللي شفناه امس حقيقه ما فماش دوري تونسي ما فرحش وما ما كانش ممنون باللي تونس معناتها ديما تقعد في تونس ديما معناتها التوافق فيها موجود تونس واعيه بالمرحله الجديده واعيه بالشيء اللي انتظر فينا لكن ثقتنا في انفسنا كبيره وكما تعرفوا بالنسبة للسوتيماي والمجمع بصفة عامة جروب عبد معناتها جات الاستثمار هذايا رغم الظروف الصعيبة استثمارات تقريبا بحوالي 39 مليون دينار في منطقة السويسي هي منطقة صعيبة شوية بالنسبة للتنمية ناقصة تنمية وفيها برشا انتظارات من كل المتساكنين غاديكا لكن قمنا بدورنا يظهر لي ووفرنا هالمشروع هذا لكن اللي عاوننا اكثر هما انتم هو المارشي فيونسي هي البورصه هي لي زانترميديير هي السي القرطبي والمجموعه اللي معاه هما لي سيكار هما البنوك اللي مولوا هالمشروع هذا واللي امنوا المجمع هذا واللي اعطاونا ثقتهم باش نجمنا انجزنا مشروع كيما هذا مشروع ضخم مشروع يشغل معناتها العديد من الناس اللي ينتظروا هالمشروع هذا معناتها ما عندكمش فكره ونعرف عندكم فكره أن الناس لما يشوفوا في المشروع قاعد يتطور وقاعد يطلع بشوية بشوية انتظاراتهم وقتاش باش يخلط هالمشروع هذا يبدا معناتها في الإنتاج لما شافوا الإنتاج وبدأت الإنجازات حقيقة كان يوم كبير في السويسي واليوم الحقيقة يوم كبير زاد كيف في بورصة تونس اللي قاعدة اليوم تعطي في دفع كبير لرجال الأعمال للاستثمارات هذا هو اللي نحب عليه المارشي الفينونسي هو مستقبل تونس هو مستقبل المؤسسات هو مستقبل الاقتصاد يظهر لي ما نجموش نكونوا الا فرحانين بهالعمل هذا وبهالخدمه اللي قاعده تصير وهالثقه الكبيره اللي قاعده متواجده ما بين المارشي فينونسي سيماك وما بين البورصه وما بين البنوك وما بين المؤسسات الماليه يظهر لي كل حد اذا كان اليوم كل انسان يقف لبلاده ويقوم بدوره كما يلزم في الحقيقه باش ننهضوا ببلادنا في اقرب وقت وباش نكونوا معناتها سباقين لان فما شيء ينتظر فينا شعبنا وناسنا وكلهم ينتظروا بهالرجال هذيا وبهالوجوه هذيا وبهالاطارات هذيا وبهال
وهل لي فالور نتاع الناس سورتو اللي هي قوه تونس في رجالها وفي اطاراتها وفي معناتها ريزيليت نتاعها باش تنجم توقف الاقتصاد على صفير باش نجم نقدموا ببلادنا. احنا حاضرين متواجدين في السوق في التصدير للانجازات للعمل ان شاء الله زاد لي سبسكريبتور الكل اللي اعطاو ثقتهم فينا باش يلقاو كان اللي قلنا لهم عليه واكثر باذن الله. وان شاء الله العمل هذا يتواصل بالمجهودات الناس كل ونشكر كل من ساهم في الانترودكسيون هذه والحضور بتاعكم وشكرا. نحب نشكر كل ما هو ساهم في نجاح ملف هذايا كوساسوا سي ام اف بي بي ام بي لي زيكيب دو سيلوتي عبد الناظر اكي جو ران ان غران توماج وخدموا معنا ديت في ديت والحقيقه ما بخلوش ما نحبش نسمي اما كلهم موجودين et ça je peux vous assurer que c'est une très bonne chose. Deuxième point à mettre en évidence, l'introduction en bourse de Sotemaï est un bel exemple parce que ça fait fonctionner les synergies qui existent entre nous-mêmes et la SICAR du groupe ATB. Et là aussi je rends hommage à la direction générale des SICAR de collaborer avec nous. Ce n'est pas la première introduction avec eux, ça ne sera pas la dernière. Sotemaï aussi, pour moi, c'est un exemple vertueux d'un bon financement, dans la mesure où nous avons allié toutes les catégories de ressources, à savoir la bourse, la banque, le leasing, et ça aussi c'est très important pour moi. Alors, je vais en terminer pour dire que je suis fier, ému, comblé aussi, parce que c'est la première introduction de la Deuxième République. Zemzadamayen avec une belle Coupe d'Afrique des Nations Handball, je n'oublie pas mes origines de dirigeant sportif. ZMZ avec le déménagement d'AFC vers ce nouveau locaux, là où nous ne sommes pas encore tout à fait opérationnels, je vous inviterai à cela. Ce qui est aussi intéressant à noter, c'est que je pense la société, la première société industrielle dont la fille et la mère sont tous deux cotés en bourse. Et pour nous, cela veut dire qu'il y aura beaucoup de transparence, et ça aussi c'est un fait de vie.